ملسني قايله بريح العطور الفاخرة فاقت الجمال، لصرم الوفا واهله وذي هو مقابله، ومن عاد من خلفه ويمناه والشمال، شيوبه وعقاله وشيخه وجاهله، يصل كل واحد سهم يا خيرة الرجال، وراب المضيف سهم له خاص يوصله، ومن دون حيله لا تركتوا لي المجال، ويا جيش ما مثله ولا شي شبيه له، وجيش الحدا كله شهد له في النضال، وللعرف منبع صدق ما هي مجاملة، وكرمه لمن جاهم حقيقة ولا جدال، كما انتم رجال العرف وانتم قبائله وبا تفتخر لا قد احنا وياكم بزي وخال، ويا مكرمين الضيف من شحم حيله، ولا همكم للضيف يستاهل الجمال، ولا هي مذمه قال الاجواد تفعله، ولا بمتدح بالكد فشهم خطيال، وما حالكم مدام الله سرور لاهل السرور. يا مرحبا ما يعلن كل موجز عبر الجزيرة عن بطولات غزة، المرحوب مضيف العزومة تجهز، الضيف لعالي مقامه ورمزه، وجد لكم حملة كنوز مقزز، جنقات الأقمر والمناسح وخبزه، وأحسن عسل دوع المصفى محرز، وغلاس مرض زبيبه ولوزه وسلم أحواله وسلم دائما.